السلام عليڪم دوستو اوهان مير حسن سولنگي تان ڏسي رهيا آهيو Malakhra T V. Malakhra T V کي لائڪ سبسڪرائب ۽ شيئر ڪرڻ بلڪل نه وسارينجو. اڄ آئون هتي موجود آهيان ڇڇ جهان خان جي شهر ۾. ويلو ڏيکاريان توهان کي سيد ڏاتو شاهه جو. اڄ ٽيون ملاکڙو آهي. هي ملاکڙو توهان کي ٻن پارٽن ۾ ڏيکاريندس، پارٽ 1 ۾ پارٽ 2 ۾. ملاکڙي کي لائڪ شيئر ڪرڻ بلڪل نه وسارينجو. هاڻ هلون ٿا ٽي ملاکڙي جي پهرين پارٽ تي ۽ ٻيو پارٽ ڏسڻ لاء چينل کي سبسڪرائب ضرور ڪيو ۽ بيل آئيڪن کي ضرور ڪلڪ ڪيو جي ٻي ويڊيو توهان ڏي نوٽيفڪيشن توهان ڏي پڄي سگهي. ۽ هاڻ هلنداسين ملاکڙي طرف. ملاکڙي کي لائڪ شيئر ڪرڻ بلڪل نه وسارينجو. هاڻ هلون ٿا ملاکڙي طرف. دل سان پاڳارو هن هٿ ۾ يار شاد موسي گهوٽ سجاد لغاري ٻي جوڙي جوڙي ٽاپ جي آهي. ملر سو هڪ ٻئي جا تڪيا توڙي بيٺا آهن. اڃا دعا ڪنهن به ڪونه ڪئي آهي. موسي گهوٽ ۽ لغاري. ٻئي ڀلا پهلوان آهن. هٿ ڍرا ٿي هاڻي فيصلي وارا هٿ پوندا. هيڏا پٺاڻ برادر ملاکڙي ۾ موجود آهن. ظفر پٺاڻ پنهنجي سنگت سان گڏ موجود آهي. هٿ ڍرا ٿي هاڻي فيصلي وارا هٿ پوندا. ڀلي جوڙي ارشاد موسيپوٽو ۽ سجاد حسين لغاري ڀاتو ۽ اسان جو لاڙ بدين ماروئڙن جو ملڪ دادو جو لغاري هيڏانهن باقاعدي سنڌ جو مڃيل پهلوان منٺار بگٽي ملاکڙي ۾ موجود آهي، جيڪو اڄ منهنجي پويان هٿ ڌوئي پيو آهي. دوستو هن ملاکڙي ۾ مونکي غلام نبي شيدي گهرايو آهي جيڪو صدر آهي سنڌ ملو ايسوسيئيشن جو. جي غلام نبي مونکي هتي گهرايو ته. ادا ارشاد موسي ڀٽو جي نام جو قدر ڪريو موسي ڀٽو جو. ڪارڪردگي وڻندي آهي جيڪو اسان جا ملاکڙا سنڌ جي ثقافت کي يوٽيوب تي پٺاڻ برادر دنيا ليول ملاکڙي تي ۾ موجود موڪليندو آهن. آهين توکي گهرائڻ اسان کي فخر محسوس ٿيندو آهي ته اسان جي راند کي تون دنيا ليول تي موڪليندو آهين. مھرباني غلام نبي شيدي. ڀلا اهو فوٽو ڪڍ هڪڙو موڪلي ڏي. ڪڍ مانس. فوٽو ڪڍ پوء واٽس اپ تي موڪلي ڏي. ڪڍ مانس. پهرين جوڙي ۾ اچي جيئند خان لغاري. خير محمد جمالي جيئند خان لغاري ميدان ۾ اچن. اوهان جا ديدار خان جمالي چئي ٿو ته واز کيرو جوان جو پٽ آهي ته مون سان مقابلو ڪري. اوهان جا منٿا وٺي واعد هميشه اتر وارن کي تون ئي منهن ڏيندين. هيڏا ملن سي هيڏا سنگرو ٺاهي ڪوئي استاد شاگرد بيٺا آهن چئي ته منهنجو استاد ٿو وڙهي. اوهان جا اهي ٻئي بيٺا آهن چئي ته واعد کيرو چئي اسان کل چئي اسان استاد شاگرد سان مقابلو ڪري. ملو سو جت ۽ بمبرو، بمبرو ۽ جت. لڳي تاڙي، لڳي تاڙي. هٿ ڍرا ٿي هاڻي پيس. هيڏا هٿ پئجي هليا، ڀلي جوڙي. چڪور بمبرو واحد جت، چڪور بمبرو واحد جت. ملر سو. هيڏا پئجي هوشو شيدي. اهو اٿئي ادا هوشو شيدي جيڪو رات جو اونداهي ۾ به صاف ڏسڻ ۾ ايندو آ. اهڙي ادا هوشو. مرسون مرسون سنڌ نا ڏيسون تنهنجي نالي تان قربان وڃان. هيڏانهن واحد جت تمام ڀلو مل يا الله توکي جت جي پارت. باقي هي ڏاڙهي وارو ٺٻو ڪونه ٿو وڻي. واحد جت جيڪو ڀلو پهلوان آ. يا الله يا الله جت جو هوشيار ٿي ويو پير ڪو ڏيکار. آ مل ڪريان ٿو منهنجي جت جو وڏو ڏک باقي مون تي بل پنجابي دا ويڻ احمد خان انعام ضروري آهي پنجابي جو حلال ڪرڻو ان ڪري ساڻ هج سان اهو اٿئي منهنجو بٽاٽو مون تازو ڀوئي مان ڪڍيو آهي. هي غلام جي بٽاٽو جڏهن متاثر هيڏا چپ ڪري ٿو گبر جت کي انعام ڏيو. هن هٿ ۾ جا غلام نبي شيدي چڪور ڀنڀرو قتل ڪري انعام ڏيو ٿو. هن غلام نبي شيدي خان پنجابي اولا خان پٺاڻ شور مان آرو پيتا ملاکڙي ۾ اولا خان پٺاڻ هن با اوزي پٺاڻ جي مهرباني جنهن مونکي 100 روپيا انعام ڏني. ادا ڀنڀرو قتل ڪريو. ڀنڀري کي سڀئي انعام ڏيو. هي اسان جو ڀاء پرديسي آهي ويچارو. هيڏا ملر سو غلام نبي شيدي خان پنجابي ڀنڀري جو قدر ڪريو. ڀنڀرو ويچارو غريب آهي سانگهڙ کان آيو آهي. چئي ٿو آئون ملر دسان ٿو مونکي ڪير نٿو ڏي. جت دسي ٿو ته هزارون روپيا. خان پنجابي هيڏا غلام نبي شيدي. اڙي سونا مڙس ماڻهو آ. مجيد جت هيڏا اوڇي شيدي چئي ٿو مونکي ماري ويو مونکي پلاند ڪري مجيد جت. اوهان بمبري جو قدر ڪريو اسان جو ڀاء آهي. هيڏا ملر سو خان پنجابي. هيڏا. هيڏا ملر سو غلام نبي شيدي خان پنجابي. بٽاٽا هي جتو منهنجو اهڙو. غلام نبي مل ٿئي. وارا پيو ڪري. شيدي وارا پيو ڪري. ملر سو جاڙا جاٺا لڳا پيا آهن شيدي جا. شيدي جا جاٺا لڳا پيا آهن. قابو آ پنجابي. پنجابي قابو آ. ملر سو. ملر سو پنجابي غلام نبي شيدي. چڪور بمبر کي انعام ڏيو. هي مل چڙهيو آ قدر ڪريو هن جو. ملر سو ابا ٻيا ويو مير حسن ادا هڪڙي پاسي ٿي ماڻهو مل پيا ڏسن هيڏا ڀاء روزي خان پٺاڻ ۾ لڳي تاڙي لڳي تاڙي هٿ ڍرا ٿي محمد جمالي هي مل ڏسي جا ٻئي زورار پهلوان وڙهيا پيا آهن. جيئن خان لغاري، خير محمد جمالي ۽ سونو خان ملاکڙي کي ٺاهيو بيٺو آهي. رش ملاکڙي ۾ اڄ ٺپ ڪونهي. بٽاٽا ويهه سونو اڄ ماريندو نه. هيڏا هٿ ڍرا ٿي ويا هاڻي. ملڪ هيڏا جمالي ۽ لغاري. جيئند خان لغاري، شيرباز جمالي، ملڪ سي سوني خان چانڊيو جي وڏي هن ملاکڙي ۾ محنت هوندي آهي. ملڪ سو واه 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 واه. لڳي تاڙي لڳي تاڙي. هٿ ڍرا ٿي ويا هاڻي فيصلي وارا هٿ بندا. ملڪ سو لغاري، جيئند خان لغاري، خير محمد جمالي، پهرين جوڙي جوڙي. ڀلو واه جيئند واه، جيئند لغاري، خير محمد جمالي، ڀلو مقابلو. بس جمالي بس، او جمالي واه خير محمد جمالي واه. هاڻ جي ملهه جا شوقين آهيو ڪري ڏيو. توکي سڀ انعام ڏيندا. ڪيوان انعام وٺ. انشاء الله تعاليٰ تو ڌڪ ڪونه ڏيان تو لاکا ٻيا پوئتي ويٺا آهن. اچي واحد ڀائي کيرو پهرين جوڙي ۾ اچي واحد ڀائي کيرو ديدار جمالي. هيڏا اچي غلام بلوچ هيڏا ملن سو. ادا پٺاڻ کي پڙهو ڏياري بزا منٺار خان بگٽي. هيڏا مل صاحب خيال پنجابي. ابا خير محمد، خير محمد تون ڀائي ڦر ناڪا جا هوڏا پريا آهي ٿا هيڏا ماڻهو هيڏا تون ڀائي ته ڦر. خير محمد، خير محمد تون ڀائي ڦر. اي سولا تنهنجي هٿ ۾ ڦر توکي سڀ طرح قدر ڪندا. هوڏا ناڪا نا وٺي ته انعام ملي ٿي نٿي ملي. باقي ڀاڙو جتي لڳا ادا وڃن. هيڏا ملر صاحب غلام نبي شيدي خان پنجابي. اڙي ملڪ ملڪ توکي سڀ سڏين پيا. ابا ٻيا پهلوان گهڻا ماڻهو ملڪ ٿا ڏسن. ملڪ غلام نبي. اي غلام نبي هڪڙو منٽ هڪڙو منٽ هڪڙو منٽ. دوستو جي ها توکي سڀ انعام ڏيندا خيرواند تي هوشو شيدي بند بابا سندرو ٺاهي مجيد جتو هوشو شيدي. هيڏا ملر سو ارشاد موسي ڀٽو. بولا نہیں تم۔ واھ لغاري صاحب ڀلي مل ماريو لغاري انعام ڏي لغاري جو قدر ڪريو ها ها باھ ڪجي ڀلي مل مار واھ واھ دوست علي لغاري جو اهو پٽ آهي سڀئي انعام جو قدر ڪريو. هٿ ڀليا خان پنجابي غلام نبي شيدي لغاري کي 500 روپيا انعام ڪندي. هاڻ سجاول لغاري سان وري مقابلو ٿيندو عبدالله خان پٺاڻ جو. هٿ ڀليا خان پنجابي غلام نبي شيدي. دل شوقين رکندا آئون ٻڌائيندي ته ملو ٿو پنجابي گهمائي پيو پنجابي گهمائي پيو هوشيار شيدي شيدي ۽ پنجابي شيدي ۽ پنجابي. هيڏا خير محمد جمالي جا سجاول لغاري جو قدر ڪريو. ملا سو غلام علي شيدي هٿ ڍرا ٿي هليا. ڀلي جوڙي آهي. هيڏا غلام نبي شيدي تي ناکا مهربان هوندا آهن. ها مل تي غلام نبي آهن. مل خان پنجابي غلام نبي شيدي هڪ ٻئي کي تڪيو طور وٺان. شيدي آوارا شيدي آوارا پنجابي بچي پيو. شيدي آوارا پنجابي بچي پيو. ملر سو شيدي ۽ پنجابي شيدي ڪاريگر واه غلام نبي شيدي آ. ابا شيدي بس غلام نبي بس بس غلام نبي بٽاٽو پنهنجي ڀاء کي سمجهائجو بس ري غلام نبي بس ابا اهو ڪون چوندو هٿ ڀڄيا مجيد جت اوڇي شيدي غلام نبي بس هي ابا ڪون مڃيندو. واه غلام نبي شيدي آ ٺڪو پنجابي کي ٻوڙيو اٿئي. انعام جو غلام نبي شيدي کي قدر ڪريو شيدي جو. خوش هوندو باقي رعايت ڪريان ته پيء جو پٽ ئي نه آهيان. ڀلي ناهي مان ملن پنجابي آ. اهو آ شيدي پنهنجو پاڻ مٺو ته ڀئي هوشو شيدي هوشو شيدي وري مجيد جت شاعر. توکي چيم نه اٿج توکي وري ٻتڪو شروع ٿي ويو. شاعر مجيد جت هوشو شيدي ڀئي ڪاريگر پراڻا پهلوان پهرين جو. هن هوشو شيدي. مجيد جت هوشو شيدي. انعام جو انعام لٿو اڄ بمبرو خوش آهي مونکي چئي ٿو مونکي انعام بمبري ڏني 50 روپين. انعام لٿو هوشو شيدي مجيد جت او امتحان ٿورو وي امتحان هڪڙي پاسي ٿي. نه نه اهي ملا گڏا ملا گڏا سونو بيٺو سونو بيٺو. هوشو شيدي مجيد جت. يار ها مل بيٺي. ادا هوشو هڪڙو منٽ هوشو. هي هوشو شوشو نماز پڙهندو آهي، روزو سيروزو به اهو ماڻهو وٺي ڇڏيندو. مل ڏسو گوڏو ڀڃي ويٺو آهي هوشو شيدي. مل ڏسو. هوشيار هوشو ڇا نه ڪاريگر ته مجيد وڙهيو پئي اڄ. مل ٿئي. سجاد لغاري جي نام جو. واه مجيد جتو واه مجيد جتو چاچا عامر. انهن کان مٿان وري توکي ٿو سڏ ڪريان. رات بجا راشد کچاڻ بلوچ. هيڏا پهريون جوڙا روستم مجيد جت کي انعام ڏيو، قدر ڪريو مجيد جت جو. راشد راشد کچاڻ هيڏا بلوچ گلاب مل تي بلوچ هيڏا پهريان هٿ لڳائجان. هيڏا راشد تورو به مانڌلي خان ملڪاڻي جو دعا لڳي تاڙي لڳي تاڙي. هيڏا رئيس پنهنجي مهمان سان گڏ بيٺو آهي. هن هٿ بجا خير محمد جمالي واحد کيرو هن مهمان کي چي الا معتبر مهمان پتان هن ملس واحد ۾ کيرو ديدار جمالي ها ٺيڪ آ نالا ٺيڪ لکي ٻڌا هن ملس راشد هن واحد ۾ کيرو هن ديدار خان جمالي. پهلوان هجان سيو رئيس تينيا ملاکڙي ۾ آيو ٻيا مل سڀ اهي اهو اهي مهرباني ڪريو معتبر مهمان آيا آهن ملاکڙي. رئيس لياقت علي ملڪاڻي صاحب ملاکڙي ۾ پهتو آهي. رئيس پپو خان ملڪاڻي ملاکڙي ۾ پهتو آهي. کٽياڻ گلاب بلوچ ٻيا مل ويو مهمان چوندا اسان ملو ڏسڻ اچون ٿا. رئيس شوڪت خان برگڙي به ملاکڙي ۾ موجود آهي. تينا ملاکڙي ۾ هو. هيڏا مل ڏسو ڀلي جوڙي. راشد کٽيا بلوچ رئيس گل حسن برگڙي صاحب پنهنجا ملاکڙي ۾ هو اڄ وري به آيو آهي پنهنجي سنگت سان گڏ. هيڏا ملوچ واه بلوچ واه هي بلوچ بلوچستان جو آهي کٽياڻ ٽنڊي الله يار جو آهي کٽياڻ بلوچ واه واه بلوچ پٽ واه اچي امتياز مڱراڙو بند آ سنگريز. رئيس گل حسن گرگري جا اسان ٿورائتا آهيون. هن ملر سو ڀلي جوڙي ديدار خان جمالي کي واڳ ٿيو سونا ڪري هڪڙي پاسي تي ملر ويا ڏسن مهمان ملر ويا ڏسن مهمان کي ملر سو ڏيو انعام ڏيو بلوچ کي هن ملر سو ٻئي ڪاريگر واحد کيرو ٺٽي ضلعي جو هيرو سڏيل آهي. هيڏا ديدار خان جمالي. واه واحد کيرا پٽ واه واحد کيرا واه انعام ڏيو واحد ۾ کيرو جو ٿپي ماريو اٿئي جمالي کي قدر ڪريو واحد ۾ کيرو جو. پهرين واري جوڙي هاء ڪلاس جي هيڏا محمد شريف اعواڻ. سهڻا ملن کي ويهار بند آ. هيڏا ملو سو ٿورو ويو محبوب. هيڏا ملن سو هيڏا ماما مستانو لغاري ملاکڙي ۾ موجود آ. هيڏا ملو سو محمد شريف اعواڻ. نه نه هيڏا. दलाल इन मले से शरीफ बाबर वाह वाह बाबर शरीफ बाबर ठिप गोरे होते इन मले बाबर अबे थोरो वियो हिन वियो थोरो अबे बलू मां मेहमान खे ॾिसण जो थोरो हिकिड़े पासे ते हिकिड़ी जोड़ी हुजे हिन हथ पई आहे महबूब सत हिन लगारी मले थे अबे वियो वियो रईस गुल हसन गुरगिरी साहब 1000 ॾिनो जेको मीर हसन असांजे खे जेको यूट्यूब ते मलाकड़ा पे ॾेखारे मीर हसन सोलजी साहब खे मल्लर सो महबूब मीर चत मल्लक ले लगारी मल्लक ले वाह वाह इला वाद में खीरे जो कदर करो वाह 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 इला खैर मोहम्मद जमाली चयो मुंहिंजो भाउ ॾाढो मान कदर कयो आहे इला असांजा मोतबर महिमान वेठा आहिनि इला मल्लर सो वठा थो अड़ी बी थो घटि थिए थोरी वठा न मल थिए वठा न थिए न थिए वठा थो मल मल थिए वाह वठा थो इहो बतली मल ॿियो जोड़ी जोड़ी टाप जी आई मल ॾिसजा हेॾा मल सो दोस्तनि मल थिए अबा ائين न करो मला खां पोइते पोइते अची वञो हुनखे हटाए हुनखे पोइते पोइते हटो पोइते हटो ख़ुदा खे मञो पोइते हटो वादा वादा अॻिते जोड़ था अचो हेॾा मल सो ॾारी पोइते हटो इहे मल गॾु आहे दिलवर मल गॾु आहे हेॾा मल सो दिलवर जे आयरी हेॾा मल सो भली जोड़ी दिलबर जारी दोस्त अली मला दिलबर जारी मल्लर सो भली जोड़ी दोस्त अली मला दिलबर जारी वाह दोस्त अली मला पुट इहा हाई लेवल जो पलो दोस्त अली मला इनाम जो दोस्त अली मला खे बिजली ख़ासि कली ॾाइंदो हिन वही रो गाड़ी पता रही थोरो पासे रमलन सो अदला खान पठान हिन मल्लर सो भली जोड़ी मल्ल थिए हिन मल्लर सो अदला खान पठान हिन मल्लर सो भली जोड़ी अदला खान पठान हिन हथ ठहरा थी हाणे फैसले वारा त हिन मल्ल खां मथां लाला रही मंठार खान बिकती मल्लर सो अदला खान पठान परिया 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 अदला खान पठान सोना की वाह लगारी पुट वाह सिजावे लगारी वाह हिन वॾो सिजावे लगारी क्या हाँ सही आहे हिन मल्ल से भली जोड़ी मंगराड़ रशीद शाह हेॾा ठेठ हाजी कासिम समूह पे विया जेके जो वीज़ा जी दुकान आहे मिठाई जो हा धक भले ॾे भले किथे मंगराड़ मल्लर से मंगराड़ साईं रशीद शाह टे जोड़ी जोड़ी टाप जी आहे साईं रशीद शाह जीअं ॿारनि खां मथां ईंदो वरी थोरो मोर गुला लाला रही मंसार खान बुगटी हिन मल थिए बस मंगराड़ बस। अरे बच्चे ए बच्चे बच्चे रे वो सैयद है सोने माता है मुझे मेरा सैयद आज है हिन हथ में आहे ज़मीर सीधी अरशद जत जत होशियार थी जत होशियार थी। हिन ज़मीर सीधी अरशद जत मल थियो ज़मीर। हिन मल ॾिसो ज़मीर सीधी ज़मीर सीधी हिन अरशद जत। छापा थींदो थींदो। पंजाबी खे केरु रईस मूंखे चए थो पंजाबी खे बोड़ 1000 जो नोट। रईस हाणे तुंहिंजी इजाज़त सीधी छितो थियो। हिन ज़मीर सीधी अरशद जत। हिन हाजी ग़ुलाम हुसैन ॿारनि सां भला करे बीठो आहे। ज़मीर सीधी गुलाम जी हिदायत करो। हिन मल ॾिसो मल थियो जत सीधी बस बस। अब हाणे न सीधी खे हाणे हल ही सीधी मोह जहिड़ो मुंहिंजो पंहिंजो ई कोन्हे। दोस्तो ही लाउड वारे जो क़दुरु करियो, ही अनाउंसर ही ग़रीब। इहे 500 रुपया मूं वटि जमा आहिनि। पहिरें ॼण जा भला पहलवान पहलवान जमाली ऐं पहलवान जीअन खान लिगारी। वाह वाह जी रईस गुलशन गुरगुड़िया इत्ता सयान शरद नाम संदे मेहरबान। वाह जीअन वाह 500 रईस गुलशन गुरगुड़ी साहिब महिरबानी अल्लाह ख़ुशि कंदो गुले गुलज़ार में मूंखे 1000 इनाम रईस नेड़े मूंखे वरी 1000 इनाम ॾिनी अल्लाह ख़ुशि कंदो गुले गुलज़ार हूंदा। वाह जत मंगराणे मुक़ाबलो थियो सोने करे चाचे सां। हिना मल्लर से अमा ॿिया पहलवान ॿियो हिना अमीर अमीर वेठा आहिनि सेजाना पहलवान। हिना मल्लर सो भली सारी वाह जत चकुर बंबरो बंबरो अमा पहलवान थोरो ॿियो। हिना मामा हाजी ग़ुलाम हुसैन बारण मलागरे मौजूद आहे। मामा मस्तानो लगारी यारनि जो यार मामा मस्तानो लगारी मौजूद आहे। चको मल थियो आहे हिला वाह वाह ते जत पुट वाह वाह ते जत वाह। दोस्तों तनवीर पंजाबी 500 दिला गुलाम नबी सीधी ऐं खान बलो खान पंजाबी दे। हाणे अलाए घणा था तूं पाण हिसाब कर। एॾा सिंध जा बबर शेर पहलवान रुस्तम पहलवान असां सिंध जी लय पहलवान मंठार बुगटी ऐं पहलवान थर जो मोर पहलवान लालो रहीम भली जोड़ी आहे पहिरें जोड़ जी। ॿई भला पहलवान बाअख़लाक़ पहलवान। ओठमण वाह ओस्मान पठाण 100 रुपया रखियो आहे खान पंजाबी ते। पंजाबी हेॾा दोस्त बिल रखियो आहे त अहिड़ो सीधी खे धक ॾे जो सीधी यादि करे। पहलवाननि भला पहलवाननि भली जोड़ी आहे पहिरें जोड़ जी पहलवान मंठार बुगटी ऐं पहलवान लालो रहीम पहलवान लालो रहीम ऐं मंठार बुगटी आ लाला बुगटी पहलवान मंठार बुगटी ऐं पहलवान लालो रहीम। वाह पहलवान पहलवान लालो रहीम ऐं पहलवान मंठार बुगटी। वाह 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 लाला वाह वाह लाला वाह लाले वाह जी मल भाई मंठार बुगटी खे इनाम पहलवान लाले रहीम खे। मीर साहिब जत मले करे बीठो। اچي ويو ته کير ويو مهمان اچي ويا آهن. هن مير صاحب کي ته ۽ مهمان به اچن پيا. تراڙو جو جوڙ ٿيندو سوني کان چانديء جو. هو سنڌ پنجاب جو مقابلو سنڌ پنجاب جو هيلا مقابلو آ سنڌ پنجاب جو پهلوان شيدي ۽ پهلوان خان پنجابي. ڀاء انور رئيس رئيس انور لشاري صاحب ملاکڙي ۾ پهتو آهي. محمد يوسف جمالي ملاکڙي ۾ پهتو آهي. نذير جمالي ملاکڙي ۾ پهتو آهي. هيڏا ملر سو ملر سو غلام نبي شيدي خان پنجابي. هي ملر سو ڀلي جوڙي. غلام نبي ملر ٿئي. غلام نبي شيدي انهن تي تنوير پنجابي جو 500 روپيا بل آهي. مل ٿئي. هٿ ڍرا ٿيا دوست علي. پهلوان غلام نبي شيدي ۽ پهلوان خان پنجابي ادا مل رش گهٽ ڪريو مهرباني ڪري ملون سڀنن جون ٿي وينديون واه شيدي واه اسان جي لاڙ جي سڃاڻپ آ شيدي پهلوان غلام نبي شيدي ضلعي ٺٽي جو صدر آ واه واه شيدي بس شيدي مهمان آهن شيدي بس. ادا نه مڙيو. اوهان جي سيڌي ۽ غلام انعام جو غلام جي سيڌي جو قدر ڪريو ٻئي ملڪ پنجابي جو دورو.